ਜੇ ਪਾਕਿਸਤਾਨ ਹੁੰਦਾ ਸ਼ਾਰਟਕਟ ਹੀ ਹੋਣਾ ਸੀ। ਸ਼ਾਰਟਕਟ ਹੀ ਹੋਣਾ ਸੀ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ। ਉਹੀ ਵੀ ਨਹੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਹੀ ਨਿਕਲ ਜਾਣਾ ਸੀ। ਉਹਨਾਂ ਕੋਲ ਰਸਤਾ ਲੱਭ ਲੈਣਾ ਸੀ ਜਗੈੜ। ਜਿਵੇਂ ਅਮਰੀਕਾ ਲੈਂਦੇ ਯਾਰ ਪਾਕਿਸਤਾਨ ਇੱਕ ਕੰਮ ਬੜਾ ਔਖਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਉਹ ਕੀ ਕਹਿੰਦਾ ਜਗਾੜ ਕੀ ਚੀਜ਼ ਹੈ, ਲੱਭੋ ਇਹਦੀ ਜਾ ਕੇ। ਇਹ ਪਾਕਿਸਤਾਨ ਹਰ ਕੰਮ 'ਚ ਜਗਾੜ ਬੜਾ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਕੰਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਗਾੜ ਲਾ ਲੈਂਦੇ ਨੇ ਅਮਰੀਕਾ ਵਾਲੇ। ਤੇ ਹਰ ਕੰਮ ਦਾ ਜਗਾੜ ਹੀ ਸਾਡਾ। ਬਕਾਲਾ ਆਪਣੇ ਨਾਲ ਦਾ ਚਲੋ ਪਰ ਆਏ ਸੀ ਯਾਰ ਤਾਂ ਹੀ ਕਰ ਲੈਂਦੇ ਨਾਲ, ਗੱਡੀ ਇੱਕੋ ਕਰਾਈ ਤੇ ਆਇਆ ਤੇ ਖਰਚਾ ਪਵਾਉਣਾ ਜਾਂ ਵਿਚਾਰੇ ਨੂੰ। ਮੈਂ ਕਹੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਆ ਜਮਲਾ ਮਾਰਨ ਦਾ। ਆ ਖੋਲ ਯਾਰ ਲਾ ਛੁੱਕੂ ਨਹੀਂ ਪਤਾ ਹੈ ਕੌਣ ਤੈਨੂੰ ਕੋਪੇ ਟੱਪਦਾ ਯਾਰ ਕਿ ਬੁੱਢਾ ਬਣਾ। ਜਵਾਲ ਲਾ ਲਿਆ والمشي والحائل قضية الداء المدني مع التقمة ربما يسعد المسلمين. بس عاد الحج أبو خالد أبي علي بعد الحج إن شاء الله. شكرا جدا إلى حسن. السلام عليكم حسن. يا حسن تسمعنا؟ طيب لأنه صار في إشكالية وكذا. شكرا لحسن كده الممارسات التي توفر التي بين الإكرام والممارسة المسلمين كما طريقة القصد في التصرفات هذه ربما تكون تؤخذ من صالح الأمراض ولا الحاجة أن يحس بها بعد ما كان طبعا ضغط الشخصي ولا ضغط المكان، لأنه مع الناس مكان واحد بأعداد كبيرة هو فرصة لتكون بعض الأمراض. فمسألة الحفاظ على ضغط المكان هذه من الأولويات، هي ثقافة حقيقة يحملها الإنسان من بيته ابتداء وإلى العالم. حسن عاد معنا. حسن من جازان. السلام عليكم. يا هلا وقفتم الله خيرا من إذاعة سعيدة بعد فرصة الدوام. لا بس حياك الله. تفضل. تقديمي أصل الجزاء الله يحفظك. بارك الله. تفضل المشاركة. على الحاج أن الحذر يأخذ الأدوية الرافضة للنفس بعد أن يأخذ مرة المكثير ويتابع الثقافة والاحترازات. جميل. استحاب الأدوية لمن لديه أمراض وشفاء الله، وكذلك بالإضافة إلى الشمسية والمظلة نظارة شمسية كذلك. شكرا لك يا حسن. والختام بالعاصمة مع أبي عبد الملك. السلام عليكم ورحمة الله وبركاته. صباح الخير والورد والياسمين. تفضل. أنا بس حبيت أنبه على بعض الأمور اللي لها علاقة بالعناية الشخصية، ذوات المخاطر. طبعا الحاج بعد التحلل يحتاج إلى العلاج يحتاج أسبوع، يعني بعض الأدوات تكون أفضل. مسألة المشاركة مع الغير ما ممنوع. خصوصا عندنا في الآن محلات متخصصة في ذوات الخلاف يشتري ماكينة خلاف ومقص وغيرها من الأشياء. الله يعطيك العافية. شكرا جزيلا لك. كان ختام ومسك مع أخينا أبي عبد الملك من الرياض. كانت مشاركة مختصرة وأيضا موجزة وعظيمة وعميقة جدا. شكرا له ولجميع من يتصل. اللهم بك أصبحنا بك أصبحنا من وحدك الله. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: بادروا بالأعمال ستا: طلوع الشمس من مغربها، أو الدخان، أو الدجال، أو الدابة، أو خاصة أحدكم، أو أمر العامة.
النبي غزوہ خندق کے مقام پر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کا خیمہ مبارک یہاں تھا. اس سے پہلے تھا یہ والا خیمہ مولا کائنات مولا علی مشکل کشا شیر خدا کا رضی اللہ تعالیٰ کا خیمہ تھا. غزوہ خندق کے مقام پر حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم کا خیمہ مبارک اس مقام پر تھا. یہ غزوہ خندق کا پہاڑ، غزوہ خندق، غزوہ خندق. الحمدللہ اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کے ساتھ فتح و نصرت ہوئی تھی. الحمدللہ ثم الحمدللہ ثم الحمدللہ. یہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کا خیمہ مبارک تھا. الحمدللہ.